پٽ مان ڪلفيون وڪڻي به آيس. بابا توهان اچي ويا؟ ها پٽ مان اچي ويس. هلو. هري اوم هري اوم. بابا. چئو پٽ. اڄ ڪلفيون ڪيئن ٿيون وڪامجيون؟ پٽ ان ايشور جي ننگ آ. صبح جو نڪرندو آهيان ان منهنجي ستگرو سوامي ليلا شاهه مهاراجن جو نالو وٺي ڪري نڪرندو آهيان ڪلفيون منهنجي وڪامجي وينديون آهن پر پٽ. هاڻي هن ٽنگن ۾ طاقت ناهي لاريون هلائڻ جي، هي مزوريون ڪرڻ جي، پر ڇا ڪيان؟ تنهنجي ڀاء کي پڙهائڻ جي لاء ڪيترو مان قرض کنيو آ، هن کي سٺا سٺا ڪپڙا وٺي ڏنا، در در نوڪريء لاء ويچارو ڀٽڪي رهيو آ. جيستائين سائين اسان جي ٻڌي، ايشور کي شل رحم پئي. تيستائين ته اسان کي پٽ جو ڪرڻو ئي آ. چنتا نه ڪيو بابا، ڀاء کي ملندي سٺي نوڪري. ويهو توهان ويهو. هري اوم هري اوم. بابا مان هڪ ڳالهه چوانو. چئو ٻچڙي منهنجي چئو نه ڌيء. پر پوء توهان مون کي پئسا ڏجو. ڇا جا پئسا کپن پٽڙي؟ منهنجون ساهيڙيون آهن نه سڀ مائونٽ آبو گهمڻ ويون آهن مون کي به وڃڻو آ. پٽ. اي پٽ نه توهان مون کي موڪليو پئسا ڏيو مان ڀاء سان گڏ ويندم. پٽ ڳالهه ته ٻڌ نه منهنجي شڪيل جي ڌيء تون ڳالهه ته ٻڌ نه اسان وٽ پئسا آهن جو اسان هي مائونٽ آبو تي گهمڻ وڃون. اڳ ۾ قرضي لڳا پيون، هڪ قرضي وڃي ٿو، ٻيو اچي ٿو. قرض اسان کنيا آهن ڇوڪري جي لاء، ان جي پڙهائيء لاء. پوء مان ايڏن سالن کان ڪجهه گهريو ٿي مانو يا منهنجون سڀ ساڙون آيون آهن، سڀ چونديون آهن ڏاڍو سٺو آهي، ڏاڍو سٺو آهي مائونٽ، تڏهن ٿي مان چوانو نه، هونء ڪڏهن چيو ٿي مانو، توهان ٻڌايو. پٽ، منهنجي ٻچڙي، سٺيون ڇوڪريون ڪڏهن به ضد نه ڪنديون آهن بيٽا. ضد نه ٿي ڪيان، ڏيو نه مون کي. پٽ، او گيتا پٽ. رو نه پٽ رو نه. هي ڀڳوان مان ڪيترو نه بدنصيب انسان آهيان ڪيترو نه بدنصيب انسان آهيان. هڪ سڪي ندي ٿي آ هڪ ان جي به مان ڪائي تمنا پوري ڪونه ٿو ڪري سگهان ڇا ڪيان. در در تي هن جي مائٽيء لاء ڀٽڪي رهيا هيا. غريب سمجهي ڪو مائٽي ڪونه ٿو ڏئي. ڇوڪري کي جيڏانهن ٿو موڪليان نوڪريء جي لاء، ڇوڪرو واپس ٿو اچي. اي يار هاڻي ڪو رحم ڪر، رحم ڪر سائين هاڻي مون تي رحم ڪر. گيتا، او منهنجي ٻچڙي گيتا، رو نه پٽ، تنهنجو هڪ هڪ آنسو منهنجي دل ۾ ڄڻ تير لڳي رهيا آهن تنهنجا آنسو. پٽ گيتا، او منهنجي ٻچڙي گيتا، پٽ. نه بابا نه ته چنتا نه ڪيو نه وڃڻو آ مونکي مائونٽ نه وڃڻو آ منهنجي ساهيڙين ڀيڻين سان گهمڻ نه وڃڻو آ. تو مون سان زندگيء ۾ پهريون دفعو انگل ڪيو آ ٻچي. نه بابا توهان نه رو مونکي ڪٿي به نه وڃڻو آ ڪٿي به نه وڃڻو آ نه ويندم مان ساهيڙين مان توکي ضرور موڪليندس. ڪٿان ٿورا اڌارا پئسا وٺي ڪري جيئن هيترو قرض آ ته نياڻيء صدقي تو ٿورو ٻيو به کنيو. ڪوئي وانڌو نه ايندو. منهنجو دوست آ هڪ، مان ان کان ٿورا اڌارا پئسا وٺي ڪري به توکي ڏيان ٿو. نه بابا مان نه پٽ نه، پنهنجي ڀاء سان گڏ وڃي گهمي آ. آخر منهنجو به فرض آ نياڻيء جو. نه وڃڻو. وينديمانو، توهان ويهو چپ ڪري، مان اچان ٿي توهان جي لاء پاڻي کڻي، توهان نه رئو، مان نه ويندومانو، ويهو چپ ڪري، مان پاڻي ٿي کڻي توهان جي لاء.